ዝሓለፈ ትምህርትና ብዛዕባ ፍጹማዊ ዋጋ ኢና ሪና ነርና ፍጹማዊ ዋጋ ማለት ዝኾነ ይኹን ቁጽሪ ኣፍቲ ትኹል ሓጽዋይ ዝኣቴ እንትወፅእ ኩል ግዜ ኣወንታ ይኾን ኣወንታ እዩ መልስና ኩል ግዜ ኣወንታ እዩ ኣሉታ ልባል መልሲ የብልናይ ኣወንታ እዩ እዚ እዩ ፍጹማዊ ዋጋ ለብሎ ፍጹማዊ ዋጋ ማለት እንተ ኣትዩ ሰለስተ ነገራት ኮይኖም ከኣትዩ ይኽእሉ እዮም ኣወንታ ኣሉታ ባዶ ኮይኖም ከኣትዩ ይኽእሉ እዮም እንትወፁ ካብቲ ፍጹማዊ ዋጋ እንትወፁ ግን ካብቲ ሓጽዋይ እንትወፁ ግን ካብቲ ትኹል ሓጽዋይ እንትወፁ ግን መልስና ኩል ግዜ ኣወንታ ወይ ከዓ ባዶ እዩ ኣወንታ ወይ ከዓ ባዶ እዩ ስለዚ ካብ ዝታይ ኢና ንርዳእ ኣሉታዊ ነእቲኻ ኣወንታ ኢሉ ይወፅእ ኣሉታዊ ነእቲኻ ኣወንታ ኢሉ ይወፅእ ባዶ ተእቲኻ ግን ባዶ ይወፅእ ማለት እዩ ቁጽሪ 5 ነዞም ስእቡ ካብ ዝነኣሰ ናብ ዝዓበየ ስርዑ ኢልና ካብ ዝነኣሰ ናብ ዝዓበየ መጀመርያ ነንዓሎም ንስርሖ እዮም ኣሉታ 4 ክድመር 3 ናብዓሉ መጀመርያ ታይ ማለት እዩ ኢልና ንስራሕ እዚ ማለት መጀመርያ ኣብ ውሽጡ ነሎ ኣሉታ ደገሎ ኣብ ውሽጡ ነሎ መጀመርያ ንስርሖ እዩ ታይ መጽእ ኣሉታ 1 هو ፍጹማዊ ዋጋ ኣሉታ 1 ፍጹማዊ ዋጋ ኣሉታ 1 ኣሉታ ብደገላ ትጸንሕ እያ ፍጹማዊ ዋጋ ኣሉታ 1 ትወጽተላ ታይ ትኾን 1 ስለዚ እዛ ኣሉታ እዚኣ ክትምጸልይ ልኽኣለት ኣብ ደገ ስለነላ እያ እዘን ኣብ ውሽጢ ነለዋ ከዓ ምስ ተሰላሓት ኣይመጸ ኣሉታ 1 ኣሉታ 1 ክወጽተሎ ታይ ይኾን 1 እንትራሕ በኣሉታ ኣሉታ 1 መጽሎ ማለት እዩ ጽቡቕ ኣሉታ ፍጹማዊ ዋጋ ኣሉታ 7 ፍጹማዊ ዋጋ ኣሉታ 7 ኣወንታ ኮይኑ ይወጽሎ ማለት እዩ 7 ኣሉታ ፍጹማዊ ዋጋ 7 رأيوان خلتينا فلا لا رأيوان عاوزو زنيو أونتا أينيو بدقة للرابح قصري يبلان عاوزي تحت وايجن بدقة لحنتي ألوتا سلذي زوزني ألوتا تتصنح موزي نامن نسرح في تسمى واقع شو عتن ألوتا شو عتن رأي في تسمى واقع ألوتا شو عتن كوستلو تيخون له شو عتن يخون له إذا ألوتا زي أما كاوي مزيا كاف دقة زنبرت زألوتا زيا أو أنت خوينا وزيا زألوتا كابي مزيا أبدك النبرات مالتي صبو فتسمو واقع 4 زغورولو 3 مالت مجمريا أوشت نلو نسرح ك4 زغورولو 3 1 فتسمو واقع 1 صبو كاوخر كاو فصما واغا ألوتا شو عتبرسي 3 فصما واغا ألوتا شو عتبرسي 3 مالت ألوتا لبال ملس سلاليننا أونتا خويني وص شو عتبرسي 3 سلازي كابزون كلهم زيوم كابزنا أسا نابز عبي سلالخوانا زانيشتن قطري نوسد زانيشتن قطري ألوتا حدديا شو عتديا ألوتا شو عتديا حدديا شو عتبر 3 سلازي خلت ألوتا لنا ألوتا حدن ألوتا شو عتن سلازي ألوتا حدن ألوتا شو عتن من يوزن أسا ألوتا شو عتن إلنا أسا ألوتا شو عتن إس ألوتا شو عتن درن إسو قتل نولو من يمتص ألوتا حدا يمتص ألوتا حدا يمتص صبو سلازي خلتي من أودادروم تلنا أتو زعابي قصر زلو بألوتا زنعس أيو أتو زنعس قصر نولو بألوتا زعابي أيو خلتي نخيرنا لنا ندقنا كابزم سلستي أمزي أنا أودادر كاو شو عتا كاو حدن كاو شو عتا برس سلستن شو عتا برس سلستن مالت تاي مالتيو مالت خلته ملؤن حدا برسن سلستن مالتيو سلازي نودادر زين أو أنت شو عتن حدا نودادر من يزان زنعست حدا قصري يتمتص صبو قصيلا كخلته حدا ملؤن سلستن دو شو عتا زي أتنقس خلته ملؤن حدا برسي سلستن كاو من قصيلا شو عتا تمتص أزين كابينا سرحنا ينينا كابزنا أسا ناب زعابي سرعنا ينينا صبو أزين حزوون ملسنا عيرخونا جناينا السو أودادروان زين أودادروان يدلنا له ده زين أودادرن خوينا لقادم لابين غيرن لنا مالتيو لاب
ርትዓዊ ቁፅርታት ክንዋገእን ክንረክብ እኒአና ስለዚ ኣሉታ 7 ስለዚ እንተዳ ዝመውዝኒኦም ናወዳድር ተለና እቲ ዝነኣሰ ክልተ ታይ ኣለውና ኢልና ክልተ ኣሉታ ኣለውና ኢልና ክልተ ኣሉታ ናወዳድሮም ተለና እቲ ዝነኣሰ መን እዩ ኣሉታ 7 እዩ ኣሉታ 7 ጽሒፍና ኣለና ቀፂሉ መን ይመጽእ ኣሉታ 1 ይመጽእ ቀፂሉ ከመን ይመጽእ ሰለስተ ኣለውና 1 2 3 ሰለስተ ኣወንታታት ኣለውና እቲ ዝነኣሰ ኣወንታ ካብ 1 ካብ 7 ካብ 2 ሙሉን 1 3 ዝነኣሰ መን እዩ 1 እዩ 1 ጽሒፍና ኣለና ቀፂሉ ነሎ ክልቲኦም ናወዳድር 7 ዳዓቢ ወይምስ 2 ሙሉን 1 3 2 ሙሉን 1 3 ይነስ እዚ ነቕምጦ 7 ጋብስ ንከብር ስለዚ ኣሉታ 7 ኣሉታ 1 2 ሙሉን 1 3 7 ብቅደም ዝዓቦም ካብ ዝነኣሰው ናብ ዝዓበዩ ሰሪዕናዮም ኣለና ስለዚ ኣሉታ 7 ለምጸሊ ቁጽሪ መን እዩ ኣሉታ 7 ለምጸሊ ቁጽሪ መን እዩ እዚ እዩ ዝቁጽሪ እዚ እዩ ስለዚ መን መሪፀኒ ኢኹ መን ተኪእየኒ ኢኹ ፍጹም ዋጋ ኣሉታ 7 መሪፀኒ ተኪእየኒ ኢኹ ጽቡቕ ኣሉታ 1 ከመን ይልሃበኒ ኣሉታ 1 ከዓ እዚ እዩ ዘውዝኒ ተሂውኒ መን ይኾንሎ ማለት እዩ ኣሉታ ፍጹም ዋጋ ኣሉታ 4 ትድመር 3 ኮይነሎ ማለት እዩ ቀፂሉ ሓደ ቤሎ ሓደ ብዝሎ ናመን እዩ 4 ፍጹም ዋጋ 4 ዝጎደሎ 3 ኮይነሎ ጽቡቕ ቀፂሉ መን እዩ ቀፂሉ 2 ሙሉን 1 3 2 ሙሉን 1 3 ናብዝሎ መን እዩ ክመርቕ ክትኮ ኣሉታ 7 ኣብ ርእሲ 3 من قريني شعته بيني ومرس لها بني شعته بزلو مرس لها بني شعته زي من ينير مالتي أو أنت تسمع واقع ألوتا شعته سلازي قدام ساعة كتصفهم تلخو تايخون له كابزنا أسا نابز عبي زيهم يخون مالتي ألوتا تسمع واقع ألوتا شعته ينقص كاب ألوتا تسمع واقع ألوتا 4 تدمر 3 ينقص ካብ 4 ዝጎደሎ 3 ፍጹም ዋጋ ይንእስ ፍጹም ዋጋ ካብ ኣሉታ 7 ኣብ 3 ይንእስ ካብ ኣሉታ ፍጹም ዋጋ 7 ስለዚ ኣሉታ ፍጹም ዋጋ 7 እዚ ዝዓበየ እዩ ማለት እዩ ዋላኳ ኣብዚ ዝነኣሰ ይምሰለና በይ እንታይ ኮይኖ ማለት እዩ ኣሉታ ዘውዝኒ ኣሉታ 7 ብርሲ 7 ኣሉታ 7 زعبيت خوينا الله مالتي صبو لا قطر 6 نخد قطر 6 تايبل واقاك بمتكا أصلحو بمتكا من واقاك هيونا له كاوم تكينا مالتيو ها 4 انت الراوح ፍጹም ዋጋ ቀግን እንደዩ ኣሉታ 5 ስለዚህ ክንዳፍ ኣሉታ ክንዳፍ ቀመን ክንትከይና ኣሉታ 5 4 ኣሉታ 5 እዚ ማለት ታይ ማለት እዩ እዚ ማለት መጀመርያ ክንሰርሖ ልግበአና መን እዩ ፍጹም ዋጋ ክነውጽና ፍጹም ዋጋ እንትራባሕ ዘውዝኒ ፍጹም ዋጋ ኣሉታ 5 እያ ኣውንታ ትወጽ ስለዚህ መልስና ኢስራ ይሆን ለው ማለት እዩ ታይና ጌርና ዘውዝኒ 4 ፍጹም ዋጋ ኣሉታ 5 ማለት 4 እንትራባሕ ማለት እዩ 4 ፍጹም ዋጋ 5 4 ግዜ ደምራ ማለት እዩ ዘን ዘኣሉታ 5 እዚኣ ካብ ፍጹም ዋጋ ትወስደላ 5 ትኾን ክራባሓተላ ኢስራ ይሆን አለው ማለት እዩ ለ 32 ዝጎደሎ ፍጹም ዋጋ ቀ ኣሉታ 9 እንትኾይኑ ኣሉታ 9 እንትኾይኑ ጽቡቕ 32 ዝጎደሎ ቀ ኣሉታ 9 እዩ ኣሉታ 9 32 ዝጎደሎ እዛ ኣሉታ 9 ፍጹም ዋጋ እንታይ ትኾንላ 9 ስለዚ ከ32 ዝጎደሎ 9 እንደ ይኾንሎ 23 ح 15 تدمر خلتك
ፍጹማዊ ዋጋ ክልተ ቀ ሓሙሽተ እዩ نأتي 15 تدمر خلتن تراوح حمشته أفتص مواجه 15 تدمر زين خلتين 10 كابزي فتص مواجه توصلها 15 تدمر 10 تغلى لها ندي مزيم إسراي حمشتين فتص مواجه ثلاثة انت دمر فتص مواجه أجن مع رأيو آلوتا 4.5 سلازي نتك سلستن تراوح آلوتا 4.5 انت دمار آلوتا 4.5 زوزنيو مجمرة نرابح توخيلنا هنا آلوتا 4.5 بسلستن الرابح مجمرة سلسن ترى حمشته 15 حدنين سلسن ترى 4 10 خلته 10 سلسته أبو 10 سلسته نتبي حمشته أبو 10 سلسته نتبي حمشته أنت دمر أبو 4 نتبي حمشته إذا أتو استله عندي تمتص 10 سلسته نتبي حمشته إذا أتو استله 4 نتبي حمشته خدتي إنك دمرات له عندي يمتص 10 شمونته 10 شمونته تمتص لها مالتي شدشته فتصما واقع زغورلو سلسته فتصما واقع قاقن كندايو 0.5 0.5 نتك شدشته 0.5 زغورلو سلسته 0.5 اذا زني شدشته انتراح زي اتاي توصل 0.5 توصل 0.5 سلسته زي أول تاي توصل 0.5 توصل زي أمال تاي مالتها شدشت حدا رس خدتها زقولوا سلسته انت راح حدا رسي خلتها زي أهندي سلسته زقولوا زي أخ حدا نتبي حمشته سلزي كسلسته زقولوا حدا نتبي حمشته حدا نتبي حمشته سا 10 خلته انت راح فتصما واقع التا خلته التا خلته نأتي 10 خلته التا خلته انت راح التا خلته 10 خلته انت راح زي كوستو اللي خلته ايو زي خا خلته ايو سلازي 10 تخلت راح خلته إسرائيل 4 ترى خلته 4 شمونت يخون له مالتي اللي يخون له 4 شمونت يخون له مالتي مصري شوعته فتح دليو مصري شوعته فتح دليو ها فتسمى واقع إسران 4 أنتونا سرحنا نورنا تايو فتسمى واقعنا نخونا قطري من يو إنا نعلنا نيرنا خزقن نايز زي تفلت قطري واقو 4 تخوينو ات زي تفلت قطري من يو إيو تأفل علي أوزي 4 انت دقا خوينو مرسو كأتاك خوني خريو 4 واي قالوا تا 4 إسرائيل 4 تأتينا لأنه إسرائيل 4 تأتينا مرسنا إسرائيل 4 يمتص عندنا قالوا تا إسرائيل 4 تأتينا مرسنا عندي يمتص إسرائيل 4 سلازي خلتها مرسل لنا مالتيو خلتها مرسل لنا مالتيو لا كتسمع واقعك مع رأي بارو نتبي 4 حزون كأتاك تكون تخدع بارو نتبي 4 ويخاء ألتا بارو نتبي 4 ح بتسمع واقعك أحد رؤوس 5 تخوينو
ሓደ ርእሱ ሓሙሽተ ከም ፀለይ ልኽእል ኣብዚ ክልተ ነገራት እንየው መን ኣወንታን ኣሉታን ኣወንታን ኣሉታን ክኣትዩ ተለው ኣወንታን ኣሉታን ዝኾኑ ቁፅሪ ክወፁ ተለው ኩል ግዜ ታይወፁ ኣወንታ ስለልበልና ፅቡቕ መ ቀ ኣሉታ 12.5 ፍጹማዊ ዋጋ ኩል ግዜ ታይ መልሱ ክመጽእ ልኽእል ኣወንታ ወይ ባዶ ኢልናዮ ስለዚ ኣብዚ ግን እንታይ ኢልና ኣሉታ እዩ መጽእ ኢልና ስለዚ ኣሉታ ከምፀልና ልኽእል ዝኾነ ይኹን ቁፅሪ ክንዲ ኣፍቀ ተኪእና ፍጹማዊ ዋጋ ነውፅኦ ተለና ኣሉታ ይመጽእ ስለዚ ኣብዚ መልሲ የብሉን መልሲ የብሉን እዚ ዝኾነ ይኹን ቁፅሪ ተእተኻ ኣወንታ ስለልመጽእ ኣሉታ ይመጸልኻይ ስለዚ ደስ ዝብለካ ቁፅሪ ኣሉታ 12.5 ነቲ እንታይ ይወፅእ 12 ስለዚ እዚ ኣብ ፍጹማዊ ዋጋ ኣይስርሕን ኣሉታ ልባሃል ነገር መልሲ የብለን ብቀጥታ መልሲ የብልና ኢልና መምላስ ንኽእልና ማለት እዩ ስለዚ ኣብረ እንታይ ንሓስብ ፍጹማዊ ዋጋ ቀ ማዕረ እዩ ኣሉታ 3 ኣብ ርእሲ 4 እዚ እንታይ ተሓስቡ ቀጥታ እዚ እንታይ ክኾን ይኽእል እዩ መልሲ የለ ኢሉ እዚ እውን መልሲ የብሉን ንምንታይ መልሲ የብሉን ዝኣሉታ እዚ ዋላ እኳ ዝኣሉታ ዘውዝኒ እዩ ፃ ንስራሕዮ ዘውዝኒ ክወፅእ ተሎ ቀ ኣሉታ ውዚላ እዚኣታይ ትወፅእ 3 ርእሲ 4 ትወፅእ ስለዚ ዝኾነ ይኹን ቁፅሪ እትየ ኣሉታ ስለለመፀለይ መልሲ የለይ እዚ እውን መልሲ የብሉን መልሲ ልበሃል የብሉይ ካብዚ ታይና ንግንዘብ ዝኾነ ይኹን ፍጹማዊ ዋጋ ማዕረ ምስ ኣሉታ ልበሃል መልሲ ኣብ ፍጹማዊ ዋጋ የለን መልስና መን እዩ ኣወንታን ባዶን ይኾንሎ ማለት እዩ ስለዚ ላሎም ማዕንቲ ትምህርትና እዚ ይመስል ነይሩ ቀፅል ኣዳመፅኹምኒ ይቐኒየለይ